المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا نساء النبي لستن كأحد من النساء. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بعد بلند پڑھی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. اللهم صل على قدر التمام. اللهم صل على نور الظلام. اللهم صل على مفتاح دار السلام. اللهم صل على الشفيع في جميع الأنام. يا إمام الرسل ويا سندي أنت باب الله ومعتمدي. فبدنياي وبآخرتي يا رسول الله خذ بيدي. بندے پروردگار امت احمد نبی دوست دارے چار یارم تابع اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. اللہ تعالیٰ کی حمد و ثنا تو بعد درود و محمود سرور کائنات فخر موجودات حضور رحمت للعالمین کی بارگاہ اقدس کے اندر پیش کرنے کے بعد دعا ہے اللہ تعالیٰ میری حاضری تمام احباب کی حاضری اپنی بارگاہ